چھوا کے، کدی ڈھول مریضاں دے۔ ہاں جی جناب، کیسا ہے تربوز؟ بالکل۔ اے تکنے سو جی، دیسی فریج جسی کی آنے، اگے تساں دسیا کہ ادھر پانی اتنا زیادہ ٹھڈا نا، کیونکہ برفاں گلی تے اچھنیاں اور گرم۔ اور ناشتے نا ٹائم جیڑا نا، او 1 بجے نا آیا۔ اج پہلا ناشتہ ساڑا جیڑا اتنے لیٹ ہویا آیا۔ اصل وچ وقاص بھائی تک ہن بابو بننے رہے، تیار ہونے رہے، خط کران۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنے ہیں جتنے بھین بھرا اساں کی تکنے ہو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، پچھلی ویڈیو سارے بھین بھراواں تکی ہوسی، جیسے کہ اساں کمراٹ ویلی نی ویڈیو اساں کی دسی ہے۔ ماشاءاللہ بڑی خوبصورت جگہ سی، کافی بھین بھراواں پسند بھی کیتی ہے۔ ماشاءاللہ اسے طرح اور اسے خوبصورت خوبصورت جگہ دسنے رہساں۔ اج اساں اتھوں چلساں واپس، تقریباً 5 تو 6 گھنٹے نا سفر ہے اور بالکل کچی روڈ ہے اور تقریباً 40، 50 کلومیٹر نا سفر ہی ہے، پر کیا ہے، کچی روڈ ہے، اس نی وجہ تو کہ ٹائم کافی زیادہ لگی جانا ہے۔ باقی اساں او اتھوں جلساں پچھے دیر آلی سائیڈ، پھر تکنے آں چترال جلنے آں، گلگت جلنے آں، جدھر جلنے آں، او تساں کی اگے اگے نال نال انشاءاللہ دسنے رہساں۔ پارٹ 2 تے تکیا سنیا، اج پارٹ 3 ہے۔ ماشاءاللہ، باقی جتنے بھی چینل پر نویں آئے ہو، چینل کی ضرور سبسکرائب، لائک اور شیئر کریو۔ ہن پھر دسنے آں ساڑے نال وسیم بھائی، عتیق بھائی، سارے دوست یار تیار ہوئے وے، ریڈی ہوئے وے۔ تے گڈی چ اساں پانی شانی چیک کرنے پے آں، گڈی کرنے آں ریڈی۔ تے اس لے اساں جتھے موجود آں نا، اے آ تھل بازار۔ یہ گل ہے کہ نہیں، تھل بازار ہی ہے نا۔ تے صبح صبح اساں ناشتہ نہیں کیتا تے کیا شروع کیتے نے، بسکٹ کھانے ہو؟ بسکٹاں ناشتہ کرنے۔ بسکٹاں نا ناشتہ ہوئی گیا۔ واہ واہ، کیا بات ہے۔ نکلے اتھوں تے پھر اپنے سفر نا کرنے آغاز۔ اپنا آغاز تے شروع کری کیندا، گڈی تکنے اسو، اے جمپ کھڈے، گڈی ہے ساڑی مندری۔ اتنیاں جگہ ہی ہے جی اتنیاں ماڑی، روڈ بڑی ماڑی ہے۔ تکنے اسو جی، اے جیڑی فصل تساں کی سامنے نظر اچھنی پئی ہے، اے سب آلو رڑے۔ اے آلو باہرے ملکاں وچ اتھوں ہی جانا آیا۔ اے سال وچ دو دفعہ جیڑا نا آلو تیار ہونا ہے۔ سو پہاڑاں پر برف ہوئی ہے۔ اور اے جیڑا علاقہ نا کچھ وچ اچھنا، اے میدانی علاقہ اچھنا پیا آیا۔ بڑا خوبصورت ایریا آیا۔ تے اتھاں نی روڈاں نا کافی مسئلہ آیا کہ روڈ بالکل جی، تساں دسنے آں، اساں واپس آئی گئے آں، ادھا سفر تے اساں کری چکے آں۔ اتھا پچھلی واری اساں اتھا رکے سے، گڈی شڈی دھوتی سی اور تربوز نا پتہ کیتا سی تاں کونی سی، تاں اج جناب تربوز وی نہ رکھے آ۔ جلنے آں پار، کھٹاں بہنے آں، دل ہے کہ تربوز کھانے آں، پھر اگے اپنے سفر نا کرنے آں آغاز۔ چلنے آں، جلنے آں، پجی گئے پار۔ یا اللہ خیر، چپلاں وی کون لائیاں، میں گڈی چ رکھی گئے آں۔ تے تکنے سو پل پھٹیا نا۔ واہ جی واہ۔ ہاں جی جناب، کیسا ہے تربوز؟ بالکل۔ انہاں جناب سردا اتھا رکھی نا، تے اپر چھری رکھی سی، انہاں آخیا کہ اج سردا لبسی تساں، اچھو کٹے ہو۔ ماشاءاللہ۔ اے کوشش کرنا صاف صاف کاٹنا، جو خراب ہے نا وہ نہیں وچ کاٹنا۔ بے فکر رہو۔ ہمارے استاد محترم کدھر چلے گئے ہیں؟ وہ اوپر چلے گئے ہیں، پتہ نہیں کیا سین ہے۔ اے تکنے اسو جی، دیسی فریج جسی کی آنے، اگے تساں دسیا کہ ادھر پانی اتنا زیادہ ٹھڈا نا، کیونکہ برفاں گلی تے اچھنیاں اور چیزاں اتھا وچ رکھنے، ٹھنڈیاں ٹھار ہوئی جانیاں۔ زبردست۔ اے تکو جی دیسی فریج۔ دیسی فریج تے کیا نا، کل تساں دوا دسیا تھا، اج پانی والا دکھانے۔ اج پانی والا جی۔ زبردست جی۔ بہنے ادھر تے کھانے آں تربوز تے پھر نکلے آں اگے۔ اللہ تے رسول کی یاد کری۔ یا اللہ۔ کنفرم گل ہے، گڈیاں جانیاں۔ بالکل جانیاں، آرام سکون نال جان دے۔ جان دے، جان دے۔ بالکل جی، جیڑا پارٹ 1 وچ تساں دسیا سی نا ہوٹل، اساں اتھا آئی گئے آں، تکنے اساں ماشاءاللہ بہت ہی پیاری جگہ۔ اساں اتھا چلنے آں کیونکہ صبح ناشتہ کونی کیتا سی۔ ماشاءاللہ۔ جی اساں ہوٹل پر آئی گئے آں، لکاسا ہوٹل پر۔ پارٹ 1 وچ تساں کی اس نی ویڈیو دسی سی، ہن تساں کی دسنے آں، اس نا ویو کرانے آں۔ ماشاءاللہ۔ ہاں جی وقاص بھائی، کیسا لگ رہا؟ آؤٹ کلاس۔ ماشاءاللہ۔ زبردست جی۔ میں نا کدھر اتھا نیچے جلی تے بیٹھے آں، جتھا ہوا چلنی وے، مزہ وی وے۔ ایہہ گل ہے کہ ماشاءاللہ جی، بڑا پیارا انہاں ریسٹورنٹ بنایا، تکنے اساں۔ اے پچھے ساڑے دو یوٹیوبر اچھنے، ایک ٹک ٹاکر ہے۔ انہاں کو پچھنے آں، اتھا ڈرون نہیں اڈارنے آں، ڈرون نے کلپ بڑے کلاس نے بنسن، کیا سوچنے ہو؟ ہاں، دوئے ڈرون کرنے آں۔ تساں نا ڈرون، دوئے ڈرون کٹھے اڈارنے آں۔ تے دوواں نے بیٹریاں لو کر تے بہی رہساں۔ اے تکو جی ماشاءاللہ کتنا ہے۔ او پار روڈا نے اساں کھلی تے اس لے ویڈیو بنائی تھی۔ اج تساں کی تے کولو دسنے آں۔ ماشاءاللہ ویو اس نا چیک کرسو جی۔ اتھا فوٹو، ویڈیو، پکچراں بڑیاں ہی زبردست بنسن۔ ماشاءاللہ۔ اے تکنے سو کتنے پیارے پودے لگے، کتنا ہی پیارا ماحول معاشرہ۔ ماشاءاللہ جی، ہن تکنے اساں اتھا کدھرے بہنے آں، پھر کچھ کھانے پینے نی تے آں۔ ہاں جوانو، ویڈیو بنائی گھنو تے پھر تکو کہ کیڑی جگہ اتھے کدھرے بیاں۔ پر اس ایریے چ یقین کرو ہوٹل ہے نا، اے ہوٹل تکیا اساں زبردست لوکیشن والا اور سوہنی جگہ۔ باقی ادھر اگے تھے سن جدھر اساں گئے سے کمراٹ آلی سائیڈ، اتھا کچھ تھے سن ہوٹل ماشاءاللہ، وچ تھے سن ایک دو ہوٹل سن، بالکل جنگلاں وچ بنتے سن، بڑے زبردست سن ہوٹل سن۔ اتھا ایک ایک نائٹ نا 30، 30، 40، 40 ہزار روپیہ وی گھنے پے۔ جی بڑے پیارے تکنے سو گلاب نے پھل نظر آئے، کتنے پیارے لگنے پے۔ اساں وی چلنے آں، او اپر ہے، چھاں نظر آئی ہے، ادھر جلنے آں، چھاں بہنے آں، پھر کچھ آرڈر کرنے آں کھانے پینے واسطے وی۔ چلو جوانو، ماشاءاللہ جی، اس نی لک لائک تکنے سو کتنی ہی خوبصورت ہے۔ خاص کری جیڑی نا اتھا کول پانی ہے نا، نہ پانی نے اس سائیڈ رخ کیتا کہ اتھوں جے اس نی خوبصورتی زیادہ اضافہ ہوئے۔ ہاں جی جناب، کیسا لگی رہیا؟ میں کیسا لگی رہیا؟ اچھا، کیسا لگی رہیا؟ جی، اچھا ہی لگی رہیا۔ بہت اچھا، بہت پیارا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، تے کیا کچن نہیں بنایا انہاں؟ اچھا، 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 اچھا۔ اتھا سیخاں شیخاں تلنے واسطے زبردست جگہ بنتی ہے۔ اے تکو جی، سب تو زیادہ اس نی خوبصورتی اضافہ کرنا تاں پانی۔ پانی اے کرنا، باقی مہنگا ہے اتنا ہے نا، ہالا۔ اتنا تساں سوچی بھی نہیں سکتے۔ ہالا۔ ہاں۔ مہنگا تاں تھیا نا۔ لہذا سوچو ہی نہ، چپ کری پیسے دئی اوڑو جیڑے بنانے۔ یہ گل ہے کہ نہیں؟ گیاں تے نیچے بیٹھنے واسطے، پھر ادھر واپس آئی گئے کیونکہ اس لے گرمی ہے۔ حالے اس طریقے نال موسم نہیں اتھا۔ شام نے ٹائم بندہ اتھا بہنا، پھر صحیح نظارہ آیا۔ شام نے ٹائم جیڑیاں چیئراں لائیاں نے، اتھا بندہ بہنا زبردست ہے۔ اس ٹائم تھوڑی دھپ تیز ہے، گرمی ہے، اس وجہ تو اندر اچھنے آں۔ اندر بہنے آں تاں ساڑے نال چوتھ جنا او کیا پتہ کدھر گیا۔ اے تکو جی اس نے اندر نا ماحول۔ جی ساڑا ناشتہ تکنے واسطے آئی چکیا آ گرم گرم۔ اور ناشتے نا ٹائم جیڑا نا، او 1 بجے نا آیا۔ اج پہلا ناشتہ ساڑا جیڑا اتنے لیٹ ہویا آیا۔ اصل وچ وقاص بھائی تک ہن بابو بننے رہے، تیار ہونے رہے، خط کرانے رہے۔ تے میں وی نال ہی ساں تقریباً، میں وی خط شط کرایا، اس وجہ تو لیٹ ہوئی گیا، 9، 10 ہوئی گئے۔ اگے روڈ وی ماڑی سی، نالے ساڑے استاد درسن نا، انہاں جناب آیا کہ ہوٹل چنگا تکساں، چنگا تکساں۔ چنگا ہوٹل ہے۔ چنگا ہوٹل سارے سنے۔ لبھیا 1 بجے اچھی تے۔ 1 بجے کوئی نہیں ناشتہ۔ جتھے بھائی جی ایک انڈا تساں کی 250 روپے نا بنائی تے دینے، سوچی کہ سستا تے نہیں آنا۔ یہ گل ہے، یہ گل ہے۔ ہاں۔ پر چلو جی، ہن کرنے آں ناشتہ۔ مٹھا نے بنان لگے آں ڈرون شاٹ۔ او اتھے تک دسنے آں، جائی رہیا سارا طیارہ۔ اس ہوٹل نے ڈرون شاٹ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ اپر اک کوئی پارک ہے اپر، ہل پارک، اتھا جلنے آں، اتھوں تساں کی دسنے آں کہ نیچے پورا بازار، پورا شہر اور پورا گراں جیڑا نا نظر ایسی۔ بالکل جی، تساں دسنے آں، گڈی موٹر سائیکلاں نی یاد اچھنی ہے، گڈی تے اساں ادا کھلائی ہے اپنی، اور ہن چلنے آں اپر پارک ہے، پارک ہے پر جلنے آں تے اتھوں تساں کی ویو کرانے آں، جلی تے دسنے آں۔ پارک بڑی اچی جگہ آ، نیچے کافی زیادہ آبادی ہے، او تساں کی دسنے آں۔ اور اے شہر جیڑا نا اساں کی ادھر نال سارے شہراں نالوں بڑا لگیا۔ یہ گل ہے کہ نہیں وقاص؟ سارے سے بڑا شہر ہے۔ اے سب تو بڑا شہر لگیا۔ اس نے وچ اپنی آڈینس کی دسیا وے بنے نا ویو۔ ہاں، اپر جائی نا پھر ساری اپنی جتنی آڈینس تکنی ہے نا، انہاں کی دساں نیچے نا ویو۔ باقی تکنے آں، اگر ڈرون ڈاریا تو او وی شاٹ تساں نال ضرور ڈرون نے تے جی پی ایس شیئر کر۔ ہاں، چلو جلنے آں نا، تکنے آں۔ پر کل باہر دھپ ہی ہے تو تھوڑی گرمی وی ہے۔ یہ شامی ٹائم ہے سر۔ تھوڑے شامی اچھنے آں، بہتر سی۔ چلو، کوئی نہیں، خیر ہے۔ پھرنے ٹرنے، انجوائے کرنے، تھوڑا پسینہ وی کڈنا چاہیے نا۔ اور روز روز تے نہیں نا موسم ٹھنڈا ہونا۔ باقی او جنے اتھے ہی چھامے کھلی رہے نے۔ بھائی جی، سنگے تے خیر دے۔ اتھے نہیں پارک تکنے سو۔ نہ بندہ تے نہ بندے نی ذات۔ اے تے کوئی اس جنے نے کم۔ اے نکیاں بچیاں نے کم نہیں۔ اے بچہ ہی ہے نالے، 19، 20 سال نا آیا۔ اور ادھر اساں کی نیچے ویو کرانے آں۔ نیچے نا ہیں وقاص بھائی۔ ماشاءاللہ۔ اے تے دھپ ہے۔ پر تکنے سو آبادی کتنی زیادہ ہے نیچے۔ جی وقاص بھائی۔ کدھر؟ ماشاءاللہ جی، اے تکو ویو، آبادی تکنے سو کتنی زیادہ، کتنی زیادہ گھر بنتے ہوئے۔ ماشاءاللہ اتھے کافی زیادہ آبادی ہے اور اے جیڑا نا شہر وی کافی بڑا، اتھے بینک وی، باقی چیزاں وی ساریاں، ہر چیز موجود ہے۔ باقی اساں جتھے وی گئے اتھے چھوٹے چھوٹے شہر، اس طریقے نی کوئی سہولت نہیں سی۔ یہ گل ہے کہ نہیں؟ گل ہے بھائی، کوئی شک نہیں۔ یہ شہر بہت بڑا ہے۔ ایسی پارک آپ نے کبھی دیکھی ہے؟ ایسی پارکیں بہت دیکھی ہیں، لیکن ہائٹ پہ۔ اتنی ہائٹ پہ نہیں دیکھی۔ او جگہ وی بڑی پیاری سی جی، ہائٹ پر۔ او جگہ وی بڑی پیاری سی، اتھا وی ہائٹ پر جاؤ۔ ماشاءاللہ۔ اسٹیڈیم وی آیا۔ بالکل جی، اسٹیڈیم ہے۔ بالکل جی، بھیناں بھراواں دسنے، او دا اسٹیڈیم نظر اچھنا، کرکٹ والا اسٹیڈیم، اس نے کولوں اساں نکلی تے آئے ہاں۔ ویسے درخت بڑے لگے جی اس پہاڑی پر۔ بالکل جی، بھیناں بھراواں کی دسنے آں، کچھ ٹائم اساں اتھے رہے آں پارک اچ، فوٹو، ویڈیو، پکچراں بنائیاں، ماشاءاللہ زبردست مزہ آیا۔ اور جیڑا کمراٹ نا شہر ہے نا، او نیچے ویوز تکیا سی تساں، بہت ہی پیارا آیا۔ میں سوچیا دیر شہر وچ پجے آں اور اتھے برکوالاں نی بکریاں نا جھڑ نظر اچھنا سی نے۔ اے تکو انہاں کولوں جلنے۔ ہاں جی، اساں اتھے کوئی روم چیک کرنے آں، کیونکہ اج راتی جیڑی نا ساڑی اتھے سٹے ہوسی۔ ہاں وقاص بھائی، بکریاں موڑنا۔ جلنے آں۔ دو ہوٹلاں تے اساں روماں چیک کیتیاں۔ اگے کدھر جلنے آں، چیک کرنے آں۔ بکریاں ہی اتنیاں زیادہ نے، مکنے داری نہیں جانیاں۔ اج جی جیڑی ساڑی سٹے ہوئی ہے عدیل شہر وچ، اساں اس ٹائم رکے ہاں اور ہوٹل چیک کرنے پے سے ہاں۔ اور اے سامنے پارلا ہوٹل جیڑا نا، اتھے بیڈاں شیڈاں وی ٹھیک ہن، صاف ستھریاں، زبردست اساں کی لبھی گیا۔ باقی گڈی پائی تی کہانی سن کافی زیادہ گندی ہوئی ہے۔ اے تو اساں چلو کہ صبح سفر کرنا ویسے وی، تے اسی کی دھوئی تائی اس طرح فریش کرائی ہونے آں۔ اے دھوئی تائی تے صاف کرائی ہو رہی ہے۔ پھر جلے آں، کوشش کرنے آں نیچے، او بنی سائیڈ اگے عدیل شہر ہے، او وی تساں کی دسنے آں۔ اے تاں ٹائم کافی ہوئی گیا، شام پئی گئی ہے، کیونکہ اج دن سفر ہی سمجھی کنو کہ گزری گیا۔ اساں جی رکے آں کمرے، سامان شمان رکھیا، کمرہ تک کندا چائی، اور ہن آئے آں ادھر بازار والی سائیڈ۔ اساں تھوڑا گھومی پھری کنا۔ کدھر جا رہے ہو یار؟ سائیڈ پہ چلنا ہے، سائیڈ۔ اچھا، اس سائیڈ پہ چلنا ہے، آ جاؤ، چلتے ہیں اوپر۔ دیکھ مرسے۔ ارے باہر نا وزٹ تساں کرانے آں۔ سارے چاہے اساں کی ایک نظر آئی ہے کپڑے نی شاپ، تکنے آں کپڑے نی شاپ کافی بڑی، اور ایک ادھر شاپ ہے، یہ بھی کپڑے نی شاپ۔ ماشاءاللہ ایسا بڑا پیارا بازار ہے۔ اصل وچ اے بند ہونا پیا ہن، ٹائم کافی ہوئی گیا نا، شام نظر آیا۔ ادھر فروٹاں نی ریڑھی لگی ہوئی، ادھر ہی کپڑے نی شاپاں۔ مین بازار جتھے زیادہ تر جیڑا رش ہے یا زیادہ تر شاپاں ادھر ہوئیاں وی اوپن۔ دسنے آں۔ اے تکو۔ اذاناں وی ہونیاں شروع ہوئی گیاں۔ جتیاں دکاناں کافی۔ تکنے آں شاپ، اور ادھر اساں آئے آں، کوئی جوتا شوتا نی شاپ ہے۔ کیا حال ہے خان بھائی؟ ٹھیک ہے، صحت بھی ٹھیک ہے، خیریت ہے؟ الحمدللہ۔ یہ کیا کچھ ہو رہا ہے؟ یہ آئس کریم تیار ہو رہا ہے۔ اچھا، اچھا، آئس کریم تیار ہو رہا ہے۔ کس سے تیار ہوتا ہے؟ یہ بس ادھر ڈالتا ہے تو کدھر سے نکلتا ہے؟ نہیں، یہ ابھی بنے۔ اچھا، اچھا۔ پھر بعد میں یہ نکل جاتا ہے۔ اچھا، اچھا، یہ والا آئس کریم ہے؟ یہ آئس کریم بنتا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ یہ برف پہاڑوں سے لے کے آتا ہے؟ ہاں، یہ پہاڑوں سے آتا ہے۔ اس میں نمک کیوں ڈالتے ہیں آپ؟ یہ گلتا ہے نا تب، برف ڈالو۔ یہ ختم جلدی نہیں ہوتا۔ اچھا، نمک ڈالنے سے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ نمک نہ گلی نہیں برف۔ یس۔ ویسے باہر ڈالیں تو جلدی ختم۔ اندر نہیں جاتا یہ۔ آکسیجن بند ہو جاتا ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ جی، تکنے ہو یہ پہاڑوں والی برف ہے؟ ہاں، پہاڑوں والی۔ پہاڑوں والی برف ہے، یہی بتا رہا ہوں۔ کیا بات ہے۔ یہ مشین والے ادھر ابھی نہیں آ رہے ہیں۔ پہاڑاں والی برف جی۔ سخت برف ہے۔ جنہاں کی تکنے تو کافی دور آیا۔ ہاں جی، کیا چلتی؟ جو مرضی آپ کو پسند آئے بھائی۔ اچھا، کیا پین؟ لو جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، آئس کریم تے کھیر۔ تکو انہوں نے کس طرح یہ ایک پیالہ کتنے کا تیار ہوتا ہے؟ یہ 150 کا۔ 150 کا۔ 150 کا ایک۔ ماشاءاللہ۔ اور اس میں کیا پڑنے والا ہے؟ فالودہ ٹائپ۔ یہ سیویاں پڑے گی۔ جی بھائی، یہ فالودہ نہیں جس طرح ہونا ساڑے پاس۔ ہاں، بالکل۔ اوپر یہ آ گیا کھوپا۔ جام شیریں۔ واؤ۔ اور اوپر آ گئی ہے کریم۔ کیا بات ہے۔ واؤ۔ اور ساتھ میں آ گئی ہے چمچ۔ اساں ایک پہلے ٹرائی کرساں کہ کیسا ہے اس کا ٹیسٹ، پھر اس کے بعد اساں اور منگوانا ہے۔ کیتا جی، ماشاءاللہ بڑی زبردست چیز ہے کھانے۔ یہ عدیل نا شہر تکنے سو، ادھر پچھلی سائیڈ تے شاپاں بند ہونیاں پیاں سن، پر ادھر اگے کافی زیادہ رش ہے۔ وقاص، تو کی آرام نہیں لگنا؟ رومے جل، میں ہن کچھ نہ آخنا، رومے جل۔ پھر جے تو معافیاں نہ منگیاں تاں گل کرے۔